چوہدری موسیٰ، انہاں نی نذر۔ آپ آخیا خدا اے امت دی خطا۔ آپ آخیا خدا اے امت دی خطا، لیکن جنت والے دا کوئی ڈکدا ہی نہیں، لیکن جنت والے دا کوئی ڈکدا ہی نہیں۔ او دل نبی دے، او دل نبی دے، او دل نبی دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ دل نبی دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ سوہنا ایہو جیا جگ وچ لبھدا ہی نہیں، او سوہنا ایہو جیا جگ وچ لبھدا ہی نہیں۔ او دل آقا دے، او دل آقا دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ وقار ابراری، چوہدری آزاد، چوہدری صبا اور دانش ابراری، علی ابراری، ریحان ابراری۔ اوئے آپ آخیا خدا او جبرائیل آخیا۔ آپ آخیا خدا او جبرائیل آخیا، جا کے سوہنے نوں لیا، عرش سجدہ ہی نہیں، او جا کے سوہنے نوں لیا، عرش سجدہ ہی نہیں۔ او دل نبی دے، او دل نبی دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ دل آقا دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ نبی کرے براق تے عرش تے آ۔ نبی چڑھے براق تے عرش تے آ۔ اگوں پیندی اے آواز، اگوں پیندی اے آواز، کوئی ڈکدا ہی نہیں، اگوں پیندی اے آواز، کوئی ڈکدا ہی نہیں۔ او دل آقا دے، او دل نبی دے، او دل نبی دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ دل سوہنے دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ دل آقا دے نال کوئی ڈکدا ہی نہیں۔ سوہنا ایہو جیا جگ وچ لبھدا ہی نہیں۔ فیضان بٹ صاحب، جتنے بھی ساتھی ہیں، سب کے ویلکم آخنے آں، فیضان بٹ صاحب۔ لوریا، دولہا بھائی، جتنے بھی انہاں نال دوست اس محفل وچ تشریف آور ہوئے، جتنے بھی دور نزدیک مہمان آئے، سارے کی اساں ویلکم آخنے آں۔ حمد باری تعالیٰ تو بعد نعت رسول مقبول تساں دوستاں نے پیش پیش۔ ایک آواز آنی، آواز کیڑی؟ واہ جی واہ۔ بھائی مولا، مولا۔ ہک عرض میری قبول کریو اے۔ او میری موت ایک ایسی عجیب بھائی ہووے، ہووے۔ جس رب مدینے دے وچ نگرے، ہووے لانی زیادہ، ہووے لانی زیادہ، بالکل کرے۔ بھائی ہووے۔ جس رب مدینے دے وچ نگری، ویلا نہیں زیادہ بالکل قریب ہووے۔ دوستو، حضور نی نعت پیش کرن لگے ہاں۔ ماشاءاللہ، میں سمیت سارے حضور نے عاشق بیٹھے ہوئے ہو۔ لیکن ہن اس گل نا تساں ثبوت دینا ہے کہ اسی واقعی سچے حضور نے عاشق ہاں۔ ہووے یثرب مدینے دے وچ نگری، ویلا نہیں زیادہ بالکل قریب ہووے۔ اگے ایک صدا، او صدا کیڑی؟ بھائی نہیں، او نہیں، او سبب بچا، پاوا نہ وانا ہے، او سبب بچا، پاوا نہ وانا کوئی، پاسا نہ کوئی تا، دی بولے وانا کوئی، پاسا نہ کوئی تا، دی بولے وانا کوئی، پاسا نہ کوئی تا، دی بولے وانا۔ اگر خدا رسول پر جان نکلے وہ، اگر خدا رسول پر جان نکلے وہ، مٹی جس مدینے دی نصیب ہووے، وہ دی کملی۔ کوئی صحیح ثبوت نہیں دتا تساں، بلکہ ہن میں نعت پیش کرن لگا ہاں، اس نعت پر آواز آونی چاہیے تساں نی۔ ہو مکی مدنی نال گلاں صبح شام کراں گے، مکی مدنی نال گلاں صبح شام کراں گے۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ واہ جابر واہ۔ نبی کے پاک فرمان۔ دین اور دنیا کی چادر، کوڑے دا نام بدر۔ پتہ لگے راہ دا۔ جپو نام حیدر کے نامی بنو، جپو نام حیدر کے نامی بنو، نہ کوفی، نہ بصری، نہ شامی بنو، حلالی بنو مگر نہ حرامی بنو۔ جپو نام حیدر کے نامی بنو۔ حق سچ برحق بے شک، داڑا کوئی کوئی، باقی سب پھٹ۔ کرسی شک، دیسی سہیلی ٹھپ، پھر نہ باسی کھپ، سکینہ کرسی ٹپ۔ پنجتن، پنجتن، 1.25 لکھ نعرہ۔ حیدری! حیدری! سفیان بٹ صاحب، ناصر بٹ صاحب، راشد بٹ صاحب، احمد چوہدری بنتھلا، عثمان انصر ابدالی، چوہدری ضیاء، حمزہ ابدالی، علی ابدالی، ریحان ابدالی، علی راجہ، احتشام راجہ، زین شاہ صاحب بھنڈی نا تعلق اور مزمل شاہ صاحب بھنڈی نا تعلق، آل مقیم یو اے ای، انہاں نی نذر بیابان۔ بالخصوص چوہدری واجد صاحب، چوہدری ارشد صاحب، چوہدری نثار صاحب، چوہدری حمزہ، چوہدری ساجد اور ساڑے محترم مجی مغل صاحب، انہاں نی نذر وی، بالخصوص مجی مغل صاحب۔ بڑا پیارا جیہا شعر ساڑے محترم ڈاکٹر شفیق صاحب نے اپنا لکھیا۔ سرکار نے کیتا چن دو خالی انگلی نال اشارے۔ تے ایڈ رتبہ اس عالی شان دا اے۔ کرو دھیان محبوب دے ول جلدی، نال حکم تعمیل فرمان دا اے۔ اور چارے طرفوں نور ہے نور وچوں۔ سرکار نے او چارے طرفوں وے نور حضور وچوں، چارے طرفوں وے نور حضور وچوں، ذکر بلند بیان قرآن دا اے، او ذکر بلند بیان قرآن دا اے۔ او دے حسن دی کیڑی مثال دیواں، او دے حسن دی کیڑی مثال دیواں، او دے حسن دی کیڑی مثال دیواں، او سوہنا یار شفیع رحمان دا اے، او دے حسن۔ اوئے دے حسن دی کیڑی مثال دیواں، او دے حسن دی کیڑی مثال دیواں، او سوہنا یار شفیع رحمان دا اے، او سوہنا یار شفیع رحمان دا اے، او سوہنا یار شفیع رحمان دا اے۔ ایک دفعہ بعد میں بڑے پیار دے دوستاں نے کرساں۔ سرکار نے خوشبو بھری فضا اے، خوشبو بھری فضا۔ آنکھوں پہ مرہم آئے، سہرا جو یاد آئے، خوشبو بھری فضائیں، سہرا جو یاد آئے۔ گلیاں وی توں سجا جا، محلاں وی توں سجا جا۔ گلیاں وی توں سجا جا، محلاں وی توں سجا جا۔ میلاد دی خوشی وچ جھنڈیاں تے جھنڈے لا جا، جھنڈیاں تے جھنڈے لا جا۔ فیضان بٹ صاحب، اگے آئی جو، کیا رولا جی؟ اگے آئی جو۔ نعت نبی نی پیش ہونی ہے، کیا مسئلہ کیا ہے؟ اے بندے جڑے پچھے بیٹھے ہوئے، مہربانی اگے آئی جو۔ اتنی تے کر وفائیں۔ راجہ شعیب یو اے ای، راجہ سہیل یو کے، راجہ یاسر یو اے ای، راجہ وقار یو اے ای۔ انہاں نی نذر۔ اتنی تے کر وفائیں، سوہنا۔ جناب، اک نعت نی چاہت ہوئی، راجہ معراج خان صاحب یو کے، راجہ اویس شاہد صاحب، راجہ ریحان صاحب، راجہ نوید صاحب یو اے ای، راجہ رمیز صاحب یو اے ای، راجہ کونین صاحب یو اے ای، راجہ یاسر صاحب یو اے ای، راجہ فیصل صاحب یو اے ای، اور میرے بھائی جناب چوہدری عرفان صاحب کتروڑ نال تعلق، انہاں نی چاہت، انہاں دوستاں نی، ساریاں نی، یو اے ای پردیسی گروپ، انہاں نی چاہت۔ اک آواز آئی، آواز کیڑی؟ ہاں۔ کہ پڑھن نعتاں حضور دیاں، ہویا احساس ہر رگ وچ پڑھاں۔ او جڑا کردا اے رنگ برنگ گلاں، او یار محفل وچ پڑھاں ضرور۔ اتھا اک آواز آنی، آواز کیڑی؟ دوستو، تھوڑا جہا غور کرسو تے آواز آنی چاہیے تاکہ تھوڑی جی محفل دوبالا ہوئی گئی ہے۔ حضور نی نعت ہے، اس پر آواز آنی چاہیے۔ اک آواز آئی، آواز کیڑی؟ بالخصوص ساڑے بھائی جناب کشمیر ساؤنڈ سسٹم، تیمور ملک صاحب ساؤنڈ آپریٹ کرنے پئے، اللہ انہاں نے کاروبار وچ برکتاں عطا فرمان، مزید ترقیاں دین۔ اک آواز آئی، آواز کیڑی؟ او بلا گل ولا بک مالک، او بلا گل ولا بک مالک، او کشا بد جا بک مالک، او کشا بد جا بک مالک، او کشا۔ آواز آئی، آواز کیہڑی ہے؟ او میں تڑپاں دور مدینے دا، میں تڑپاں دور مدینے دا، میری زندگی دا کوئی حال نہیں، او میں دنیا نوں لے، تیرے واسطے کوئی محال نہیں، او میں تڑپاں، ہائے تڑپاں، ہائے تڑپاں دور مدینے دا، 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 ہائے تڑپاں دور مدینے دا۔ میری عقل نہیں، میری شکل نہیں، او۔ میری عقل وی نہیں، میری شکل وی نہیں، کسے گل تے سوہنیا ماڑ کراں، کسے گل تے سوہنیا ماڑ کراں۔ ہائے کملی والیا میں کیوں، ہائے کملی والیا میں کیوں، تیرے واسطے کوئی محال نہیں، او میں تڑپاں، ہائے تڑپاں، ہائے تڑپاں دور مدینے تو، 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 ہائے تڑپاں دور مدینے تو۔ نعت تو بعد عارف بڑی سرکار آ گئے، میاں محمد راشد کلام سب سے نظر کرساں۔ ایک چٹھ آئی ہے کہ مرزا توصیف اللہ جلال مرحوم نی یاد، میاں صاحب نے شعر پیش کرساں۔ چوہدری دنیال، چوہدری زین ابدالی، چوہدری عمر، چوہدری موسیٰ، راجہ ناظر کشمیری، خانپور تعلقدار مرحوم، KSA، مزمل شاہ صاحب UAE، زین شاہ صاحب، راجہ اورنگزیب صاحب انڈیا نا تعلق، انہاں نی نذر ہوئی۔ بالخصوص دولہا میاں عدنان بشیر صاحب، ارسلان بشیر۔ چوہدری ماجد ابدالی، راجہ نعمان نومی، راجہ ذیشان، راجہ زین، راجہ دنیال، راجپوت گروپ۔ چوہدری ارشد، چوہدری حمزہ، چوہدری ساجد، صداقت پیارے، علاقہ چوکی نا تعلق، انہاں نی نذر وی۔ بانی محفل چوہدری واجد صاحب، چوہدری نثار صاحب، نثار حسین۔ مرحوم نی یاد وچ مرزا توصیف صاحب، عارف میری نکول، میں ایک دو بول انہاں نی نذر کرساں۔ سرکار آنے۔ دنیا دے کوئی سمیلے وچوں تے اساں لے وی لیا جو او لینا۔ او چار دناں دی اے فانی دنیا، تے اتھے بیٹھ کسے نہیں اے بہنا۔ بھائی، چار دناں دی فانی دنیا، اتھے بیٹھ کسے نہیں رہنا۔ تے سرکار آنے، او اجڑ چلیا باغ لیلا، اجڑ چلیا باغ لیلا، تے اجاں نہ مڑنا مالی، اجاں نہ مڑنا مالی۔ پھلاں پتراں پیا وچھوڑا، پھلاں پتراں پیا وچھوڑا، تے لوکاں دی ڈالی۔ پھلاں پتراں، پھلاں پتراں، پھلاں پتراں پیا وچھوڑا، پھلاں پتراں پیا وچھوڑا، تے لوکاں دی ڈالی۔ پھلاں پتراں، پھلاں پتراں، پھلاں پتراں پیا وچھوڑا، پھلاں پتراں پیا وچھوڑا۔ کافی ٹائم ہو گیا، تقریباً 11:30 ہو گئے۔ اساں تساں کی محفل سنانے پے آں، ماشاءاللہ بڑے پرسکون نال تساں محفل سننے پے ہو۔ لیکن ہن دوستو، کوئی تھوڑا جیا تساں وی ہلسو، اے کھڑ کھڑ کرسو، تاکہ محفل تھوڑی جی دوبالا ہوئی گچھے۔ اساں زور لانے پے آں، تھوڑا جیا تساں وی زور لائی سکو، تاکہ اساں کی پتہ لگے واقعی کہ صحیح سننے پے، جاگنے پے۔ ہن میں تکنا آں، ایس پلر توں ایس سائیڈ والے نی آواز زیادہ اچھسی یا ایس سائیڈ والے نی؟ اساں واسطے تساں سارے قابل تعریف ہو، اساں تساں نی تعریف کرنے آں۔ واہ جناب واہ۔ ایک آواز آئی، آواز کیڑی؟ ادھر غور کرسو جی، کوئی گل نہیں، یہ کم چلنے رہنے۔ واہ جی واہ، شالا حیاتی ہوئے۔ ماشاءاللہ۔ اک ہویو پناہ وے خدایا، او تے ہور نہیں کجھ سجھدا۔ او جس دیوے نوں توں آپے بال، او تے کد کسے تھیں ہوئے پجدا۔ اتھے آواز آنی، آواز کیڑی؟ دوستو، ادھر نظر رکھسو۔ ہوئی کوئی خدایا، ہوئی کوئی خدایا، ہوئی او نہیں کجھ سجھدا۔ جس دیوے نوں توں آپے بال، جس دیوے نوں توں آپے بال، او کد کسے تھیں پجدا۔ جس دیوے نوں، جس دیوے نوں، جس دیوے نوں توں آپے بال، جس دیوے نوں توں آپے بال۔ او کیڑے آکھن کیڑیاں بازاں او۔ فیاض ابدالی، دانش ابدالی، چوہدری حمزہ، یاسر ابدالی، وقار ابدالی، وقاص ابدالی۔ احتشام راجہ، معیز بٹ، وقاص ابدالی، خالد گجر، چوہدری سعید گجر، یو اے ای بلیال نال تعلق، انہاں نی نذر چوہدری الیاس صاحب، چوہدری معروف عشری، اور بانی محفل چوہدری واجد صاحب، چوہدری ارشد یو اے ای، چوہدری حمزہ، چوہدری ساجد، صداقت بیاری علاقہ چوکی نال تعلق، انہاں نی نذر ہے۔ بالخصوص دلہا میاں عدنان بشیر اور ارسلان بشیر، انہاں نی نذر۔ او مالاں والے سخی نہ ہوندے، مالاں والے سخی نہ ہوندے، سخی نہ ہوندے، مال نہ ہوندا، سخی نہ ہوندے، مال نہ ہوندے۔ بھئی ایتھے اوتھے دواں جانا سخی نہ ہوندا، ایتھے اوتھے دواں جانا سخی نہ ہوندا۔ او میں کسے توں کیوں کر مانگاں، میں کسے توں کیوں کر مانگاں، قسم خدا دے، مالک میرا، قسم خدا دے، مالک میرا۔ بھئی غوث اعظم پیر پیراں دے تاج غریب دا ویڑا، غوث اعظم پیر پیراں دے تاج غریب دا ویڑا، غوث اعظم پیر پیراں دے تاج غریب دا ویڑا، غوث اعظم پیر پیراں دے تاج غریب دا ویڑا۔ او بے پرواہ۔ دوستو، راجہ معراج خان صاحب یو کے، راجہ اویس شاہد صاحب، راجہ ریحان صاحب، راجہ نوید صاحب یو اے ای، راجہ رمیز صاحب یو اے ای، راجہ کنین صاحب یو اے ای، راجہ یاسر صاحب یو اے ای، راجہ قیصر صاحب یو اے ای، شالا حیاتی ہووی۔ اور راجہ پہلوان سید صاحب، اساں انہاں کی بھی ویلکم آخنے ہیں، راجہ پہلوان سید صاحب۔ جگر گراں دے پانی مہنگے، کھوہ نیناں دے گیڑا۔ جگر گراں دے پانی مہنگے، کھوہ نیناں دے گیڑا۔ جی کردا پنڈ کول وٹا کے، او درداں آلیو۔ جی کردا پنڈ کول وٹا کے، چل کراں میں کھیڑا۔ لا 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 لا۔ عالیہ چوہدری بشیر صاحب، چوہدری فاروق احمد یو اے ای، چوہدری اشرف ابدالی، چوہدری نثار احمد کے ایس اے، چوہدری ساجد یو اے ای، چوہدری یاسر یو کے، چوہدری نور یو کے، چوہدری مصطفیٰ یو کے، چوہدری خالد یو اے ای، چوہدری ارشد یو اے ای، چوہدری وقاص، جنرل سیکرٹری ابدالی۔ دولہا چوہدری ارسلان ابدالی، چوہدری تقی ابدالی، چوہدری خالد ابدالی، چوہدری عرفان ابدالی، چوہدری دانیال ابدالی، چوہدری حمزہ۔ تالیاں۔ ایک آواز آنی، آواز کیہڑی؟ واہ جی واہ۔ راجہ سہیل یو اے ای، راجہ سہیل یو کے، راجہ یاسر یو اے ای، راجہ وقار، انہاں نے وی یاد پوری ہوسی۔ اللہ دا آواز آوے، کلی فقیر، اللہ دا آواز آوے، کلی فقیر، اللہ دا آواز آوے، کلی فقیر۔ ساڑے محترم چوہدری بشیر صاحب، دولہے نے والد صاحب، چوہدری فاروق احمد یو اے ای، چوہدری اشرف ابدالی، چوہدری نثار صاحب، چوہدری جاوید صاحب اور چوہدری ساجد یو اے ای، چوہدری یاسر یو کے، چوہدری نور یو کے، چوہدری مصطفیٰ یو کے، چوہدری خالد یو اے ای، چوہدری ارشد یو اے ای، چوہدری وقاص، جنرل سیکرٹری ابدالی، انہاں نے نذر۔ چوہدری نثار میجر آف سپا، انہاں نے نذر۔ چوہدری فاروق یو اے ای، چوہدری اشرف یو اے ای، چوہدری نثار کے ایس اے، دنیال چیچی، زین چوہدری، انہاں نے نذر۔ یار نا، ملک منیر تے اسد عباسی ہے۔ اللہ کڑا بھکھے مارے، اتنا مارے۔ پرے بھینس۔ ساڑے محترم کشمیر ڈیجیٹل ساؤنڈ سروس، رولی گلی کوٹلی، ساؤنڈ آپریٹر ملک تیمور صاحب۔ اور بالخصوص ساڑے محترم چوہدری معروف شریف، قربان محفل چوہدری واجد صاحب، چوہدری ارشد یو اے ای، چوہدری ساجد، چوہدری حمزہ، صداقت بیارے علاقہ چوکی نال تعلق، راجہ ناظر کشمیری، راجہ توقیر خانپور نال تعلق، راجہ شرم راضی صاحب خانپور نال تعلق، حال مقیم یو اے ای۔ انہاں سارے دوستاں نی نذر۔ راجہ شعیب یو اے ای، راجہ سہیل یو کے، راجہ یاسر یو اے ای، راجہ وقار یو اے ای۔ انہاں سارے دوستاں نی نذر، تے دوستاں نذر گل کس طرح؟ چوہدری معروف مشری صاحب کو نظر نہیں آنے، پتہ نہیں کہڑے پاسے گئے۔ اگر آواز سنن تے اگے چھوڑن۔ انہاں نی نذر ایک گیت پیش کرساں۔ سرکار نے غصے کیاں رہنا ہے، تیرا شہر چھوڑ جاواں گے۔ غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ پھر کد مڑ کے نہ، پھر کد مڑ کے نہ، پھر کد مڑ کے نہ ماجا اسی آواں گے۔ غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ پھر کد مڑ کے نہ، پھر کد مڑ کے نہ، پھر کد مڑ کے نہ ماجا اسی آواں گے۔ غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ چوہدری یاسر صاحب اور چوہدری محسن سیری نال تعلق، انہاں نی نذر۔ صداقت بیارے علاقہ چوکی نال تعلق، انہاں نی نذر۔ چوہدری مانی، چوہدری عثمانی، چوہدری عبدالرحمان یو اے ای، انہاں نی نذر بھی ادا۔ چوہدری واجد ابدالی، چوہدری معروف مشری، چوہدری ارشد، چوہدری آزاد، چوہدری ساجد، صداقت بیارے اور کشمیر ڈیجیٹل ساؤنڈ سروس رولی گلی کوٹلی، انہاں نی نذر۔ گلی گلی ڈھونڈے اسی لبھنا نی یار وے، یاد کرے گا تو ساڈا پیار وے۔ گلی گلی ڈھونڈے اسی لبھنا نی یار وے، یاد کرے گا تو ساڈا پیار وے۔ ہجر دیا تیرا، ہجر دیا تیرا، ہجر دیا تیرا، سینے دھڑکاواں گے، غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے، غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ پھر کد مڑ کے نہ، پھر کد مڑ کے نہ، پھر کد مڑ کے نہ ماجا اسی آواں گے، غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے، غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے۔ کون کون سجنا دی قدر دی کٹ وے، دور کریے تے سینے پیندے پھٹ وے۔ کون کون سجنا دی قدر دی کٹ وے، دور کریے تے سینے پیندے پھٹ وے۔ کر کر منتاں، کر کر منتاں، نہ بناواں گے، او غصے کیاں رہنا، تیرا شہر چھوڑ جاواں گے، غصے کیاں رہنا، تیرا ابدالی، درمیان چیچی، انہاں نی نذر۔ لالیہ۔ چیک کرساں جی نہیں سوہنی۔ چیک کرساں جی یوٹیوب پر۔ یوٹیوب پر نال ویڈیو صحیح سوہنی ہے۔ وقاص عدلی صاحب، چوہدری اویس صاحب، چوہدری دانش صاحب، چوہدری حمزہ صاحب اور ساڑے محترم جناب محفل وچ تشریف آور ہے چوہدری محسن صاحب، انہاں نی ذات پر ہجرم اعجاز نا شعر۔ اے شعر اساں پیش کرنے ہاں، اس تو بعد جس طرح سجناں نی چاہ ہوئی اساں انشاءاللہ پوری کرنے ہاں۔ اک چاہ تائیں، او چاہ کیڑی؟ دکھی دل نوں نہیں سکون ملیا، او بڑی کیتی تلاش اوئے بہاراں وچ وے۔ نازک پھل ہوئے کسے گلاب دا سائے۔ بڑا پیارا جیہا شعر ہے، اج کل دور نے مطابق۔ او اک اردو نا شعر ہے کہ کبھی اس کا، کبھی اس کا، کبھی وہ میرا ہوا، حسن برباد کر دیا عشق کی تجارت کرتے کرتے۔ چوہدری محسن صاحب، کشمیر ساؤنڈ سسٹم، ماشاءاللہ، بہت اچھا ساؤنڈ آپریٹ کر رہے جناب ملک تیمور صاحب، اللہ انہاں نوں سلامت رکھن۔ اک آواز آئی، آواز کیہڑی ہے؟ نازک پھل ہوئے کسے گلاب دا سائے، او تساں گلیاں چ رلایا تے کی ہویا ہے؟ مالی لاڈا ہوئے، پیاراں نال پالا سے، تساں پیراں چ رلایا تے کی آیا۔ بھائی مالی لاڈا پیاراں نال پالا سی، تساں پیراں چ رلایا تے کی ہویا۔ بانی محفل چوہدری واجد صاحب، عبدلی چوہدری معروف صاحب، اشرفی چوہدری ارشد صاحب، چوہدری حمزہ صاحب، چوہدری ساجد صاحب، صداقت صاحب، پیارے چوکی۔ ہاں، شالا یاد ہی ہوگی۔ او مالی لاڈا ہوئے، پیاراں نال پالدا سے، او تساں پیراں چ رلایا تے کی آیا۔ سیف اللہ صاحب، نعمان صاحب، اسماعیل صاحب، انہاں نے چار۔ اک آواز آنی ہے، آواز کیہڑی؟ کاشی سویٹ ہاؤس بدلوڑ چوک، ساڈے بھائی جناب چوہدری محسن صاحب، جیہڑے علاقہ دینے نال تعلق رکھنے، اور ساڈے بھائی اسماعیل صاحب۔ احمد چوہدری ابدالی ہاؤس۔ اک آواز آنی، آواز کیہڑی؟ اے اساں نے دولہا بھائی چوہدری عدنان بشیر صاحب، چوہدری ارسلان صاحب، انہاں نی نذر۔ اک آواز آنی، آواز کیہڑی؟ چوہدری ارشد صاحب، راجہ فیصل صاحب اور دیگر جتنے بھی دوست ہیں، انہاں نی نذر۔ اک آواز آنی، آواز کیہڑی؟ او نازک پھل سا کسے گلاب دا میوہ، نازک پھل سا کسے گلاب دا میوہ، تساں گلیاں رلایا تے کی ہویا وا، تساں گلیاں رلایا تے کی ہویا وا، مالی لاڈا پیاراں نال پالدا سی وا، مالی لاڈا پیاراں نال پالدا سی وا، تساں گلیاں رلایا تے کی ہویا وا، تساں گلیاں رلایا تے کی ہویا وا، آکھے لاڈا میریا، میریا وا، آکھے لاڈا میریا، میریا وا، تساں جشن منایا تے کی ہویا وا، تساں جشن منایا تے کی ہویا۔ بھائی آکھے لگ کے میریاں ویریاں نے، او تساں جشن منایا تے کی ہویا؟ او جان پھر وی ہے قربان گورا۔ واہ جی واہ۔ اے جان پھر وی ہے قربان گورا۔ اے تساں قدر نہ پایا تے کے ہویا؟ مرزا زاہد حضرات، مرزا جنید حضرات، راجہ واقف، راجہ جابر، محب واقف۔ بجوڑ جسم ہڈیاں، چورو چور ہوئیاں، دل جگر نے لگے کرلان۔ کیونکہ سرکار آئے۔ آخری شعر میں پیش کرن لگا ہاں، اس تو بعد کچھ سجناں نی چاہت ہے، گیت غزل، او انشاءاللہ پیش کرساں۔ جناب پہلوان شاہد صاحب اور چوہدری محسن صاحب، انہاں نال جتنی بھی سنگت آئی، بالخصوص انہاں نے نظر، بڑا پیارا جیہا شعر، ایک آواز آنی، آواز کیہڑی؟ قاصدا اوئے، یار نوں جا آکھیں۔ آواز ہے دعا۔ قاصدا یار نوں جا آکھیں، او صدمے ہجر دے سہنیاں پاسے ہو گئے۔ آ جا بابا۔ تھوڑا جیہا غور کرسو جی۔ راجہ شعیب یو اے ای، راجہ سہیل یو کے، راجہ یاسر یو اے ای، راجہ وقار یو اے ای، راجہ شعیب، راجہ سہیل، راجہ یاسر، راجہ وقار صاحب یو اے ای، راجہ سہیل صاحب یو کے، مرزا زہیب ضرار اور راجہ جابر، چوہدری بشیر صاحب، چوہدری فاروق احمد یو اے ای، چوہدری اشرف ابدالی، چوہدری نثار احمد کے ایس اے، چوہدری ساجد یو اے ای، چوہدری یاسر یو کے، چوہدری نور یو کے، چوہدری مصطفیٰ یو کے، چوہدری خالد یو اے ای، چوہدری ارشد یو اے ای اور چوہدری وقار جنرل سیکرٹری ابدالی۔ انہاں نے نظر۔ دنیال کیچی، علی ابدالی، حمزہ ابدالی، رضوان ابدالی، ضیاء کیچی۔ کشمیر ٹی وی پاکستان سروس ریلی علی کوٹلی، بانی محفل چوہدری واجد صاحب اور چوہدری یاسر صاحب یو کے، چوہدری معروف شریف، انہاں ساریاں دسن گے۔ ویڈیو بنانے والو، آنکھ سے لڑکا آندے تھے۔ ویڈیو بناؤ، گیت پا۔ اور جا دوستاں نی فرمائش کے مطابق میں گیت پیش کرنے لگا۔ وقاص آزادی، محمد عباس چوہدری، دانش چوہدری، حمزہ چوہدری۔ واہ اسماعیل واہ۔ واہ اسماعیل واہ۔ تو دوستو، یہ گل کس طرح کشمیر ڈیجیٹل ساؤنڈ سروس رولی گلی کوٹلی، ملک تیمور صاحب ساؤنڈ آپریٹر، انہاں نی نذر۔ سرکار نے بھائی اساں فراڈی نہ، کوڑا دے عادی نہ، اساں فراڈی نہ، کوڑا دے عادی نہ، ٹھگی کراندے اک وار نہ۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں، اساں فراڈی نہ، اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ ساری زندگی واہ اسماعیل واہ۔ ساری زندگی کاٹ کھا کے تکنے یار، سنگیاں دا دکھ اپنا سمجھ، اس کے سینے جانا۔ سمجھیا۔ اے دو چار منٹ ٹی بریک نا وقفہ، اس تو بعد پھر انشاءاللہ تساں نے پیش پیش۔ ٹی بریک نا وقفہ۔ کیا یو؟ یہ کیا یو؟ کدھر؟ کدھر سادم؟ ہیں؟ بندے سارے گیٹے دے رہے۔ تو ٹھیک رکھ جڑیاں۔ آڑ بازی بھی ہونی، پھر رولا سا جی۔ بندے لے جانے گھر سارے آڑ بازی جانے۔ یہ اتھا رکھاں نا۔ ٹائم نہ اتھوں۔ ورقہ دیں ادھر۔ اتنے مارے کھلے پے، کھلے پے، کماں نے کیوں نہیں ہونا؟ سارے پے لکھے ہوئے۔ بل بھی گئے، ساری اور کم آیا ہے۔ یہ موٹر سائیکل نے لگنا۔ کیبل ایکسٹرا لگا گیا۔ کیا نہیں، یہ لیا؟ ہیں؟ موٹر سائیکل ہے؟ کیا نام ہے اس کا؟ میسج کری۔ میسج کری۔ کر میسج یار۔ ہاں؟ میسج کر۔ میسج تک تک لاؤ۔ ہاں۔ پیار تساں کرا رہی ہو؟ ہاں؟ تساں کرا رہی ہو؟ ہاں۔ عالی جان، سر محترم۔ چوہدری قادر کشمیری۔ ویڈیو بناوا۔ اور چوہدری عزیز کشمیری، بابر صاحب یوٹیوب چینل۔ ویڈیو بنا، ویڈیو۔ بابر صاحب یوٹیوب چینل۔ چل، چل، کیا؟ چوہدری قادر کشمیری علاقہ گڑے نال تعلق، انہاں نی نذر ہے۔ گیت پیش کرساں اپنا لجپال کشمیر ایچ ڈی چینل۔ اپنی شہزادہ کشمیر۔ شہزادہ کشمیر ندیم جٹ، چوہدری عزیز کشمیری، چوہدری قادر کشمیری، رفاقت شہید گڑا۔ انہاں بھائیاں نی نذر ایک گیت پیش کرساں۔ تو دوستاں کے ریکویسٹ کرساں کہ بھائی جو پلیز مہربانی۔ صداقت بھائی علاقہ چوکی نال تعلق۔ تیمور بھائی۔ بانی محفل چوہدری واجد صاحب، بالخصوص ساڑے لجپال، اپنا لجپال کشمیر ایچ ڈی چینل، ایم ڈی شہزادہ کشمیر ندیم جٹ، چوہدری عزیز کشمیری، چوہدری قادر کشمیری، رفاقت شریف، علاقہ گوڑے نال تعلق، انہاں نی نذر۔ تے دوستاں نی نذر گل کس طرح؟ بھائی اساں تیرے نال لائیاں، کیتا پاگل جدائیاں۔ اساں تیرے نال لائیاں، کیتا پاگل جدائیاں۔ اساں تیرے نال لائیاں، کیتا پاگل جدائیاں۔ چھوڑ ٹر گیا دور، کتے جانا مجبور۔ اوئے اساں تیرے نال لائیاں، کیتا پاگل جدائیاں۔ اساں تیرے نال لائیاں، کیتا پاگل جدائیاں۔ چھوڑ ٹر گیا دور، کتے جانا مجبور۔ تیرے بنا نہیں چلیا سجنا کمائیے۔ او تیرے بنا نہیں چلیا سجنا کمائیے۔ او اساں تیرے نال لائیاں، کیتا پاگل جدائیاں۔ اساں تیرے نال لائیاں، کیتا پاگل جدائیاں۔ او تیرے ہجر وچ اساں چور چور ہو گئے۔ او تیرے ہجر وچ اساں چور چور ہو گئے۔ او ربا ساڈے کولوں یار کیاں دور ہو گئے۔ او ربا ساڈے کولوں یار کیاں دور ہو گئے۔ او ساڈا دل رونا اساں اتھرو چھپایا۔ او ساڈا دل رونا اساں اتھرو چھپایا۔ او اساں تیرے نال لائیاں، کیتا پاگل۔ اساں تیرے نال لائیاں، کیتا پاگل۔ اساں تیرے نال لائیاں، کیتا پاگل۔ عاطف اقبال شمس جانی، علاقہ گڑھ نگر۔ او شب رات تے اساں آ جا۔ بڑا پیارا جا بول، جیہڑے لوگ پردیس وچ ہن، انہاں نا آخنا پیا ہونا، او شب رات اتے اساں یار روزے والے کول، رے سن دے سجن تیرے مٹھے مٹھے بول، رے سن دے سجن تیرے مٹھے مٹھے بول۔ آصف اقبال سمروڑ سروٹا۔ شب رات اتے اساں یار روزیاں نے کول، رہیا سندے سجن تیرے مٹھے مٹھے بول۔ او ہن آنا جے چاہیدا، کیوں جائیدا ہن آیا۔ او ہن آنا جے چاہیدا، کیوں جائیدا ہن آیا۔ او اساں تیرے نال لایا، اساں تیرے نال لایا، اساں تیرے نال لایا۔ لالیا۔ ہن دوستو، تساں نی نذر میں ایک گیت پیش کرن لگا ہاں۔ چوہدری دانیال صاحب، چوہدری زین صاحب، دانیال جیجیاں، راجہ جابر صاحب، راجہ دابر صاحب، راجہ نادر صاحب، راجہ ذاکر صاحب، راجہ شاکر صاحب، راجپوت گروپ۔ بالخصوص پٹھیاں گروپ، چوہدری اشرف قمر، سپاہی ماجد عامر صاحب، عابد حسین، ساجد جوش، عبدالرازق صاحب، عبدالخالق صاحب، فیصل اسلم صاحب، ثاقب اشرف صاحب، ضیاء انجم صاحب۔ انہاں دوستاں نی نذر۔ کوئی ساوا پان ہووے، کوئی ساوا پان ہووے، او شوق چروکنی آئی، او ڈولا کڈن جوان ہووے۔ بھائی شوق چروکنی آئی، ڈولا کڈن جوان ہووے۔ ایک صدا و ثنا کیڑی، تھوڑا جہا غور کرسو۔ ایہو جوگی میرا کم کر دے، کوئی ہے نہیں شاید دم کر دے، ساڈا ماہیا یاد آوے نا۔ او ڈولا یاد آوے نا، او ڈولا یاد آوے نا۔ اس بے وفا میکوں جا جا رلایا اے، اس بے وفا میکوں جا جا رلایا اے، میں پاگل ہاں اس تے دل وچ وسایا اے۔ پاگل، میں پاگل ہاں اس تے دل وچ وسایا اے۔ ایہہ جوگی میرا کم کر دے، کوئی ہے نہیں شاید دم کر دے، کوئی ہے نہیں شاید دم کر دے۔ لالیا، کشمیر ڈیجیٹل ساؤنڈ سروس ولی گنج کوٹلی، ساؤنڈ آرگنائزر تیمور ملک، چوہدری فاروق یو اے ای، چوہدری اشرف یو اے ای، چوہدری نثار کے ایس اے، دانیال چیچی، زین چوہدری، زین شاہ صاحب، علاقہ بیڈین تعلق، مزمل شاہ صاحب، اپنا لجپال، کشمیر ایچ ڈی چینل، ایم ڈی شہزادہ کشمیر ندیم جٹ صاحب، چوہدری عزیز کشمیری، چوہدری قادر کشمیری، رفاقت شاہین، علاقہ گوڑے تعلق۔ چوہدری زین دانیال چیچی۔ کاشی جٹ، علاقہ منجوانہ تعلق، ویلکم نے۔ انہاں نال جتنے بھی سارے ساتھی، انہاں سارے دوستاں نذر۔ اور چوہدری زین دانیال چیچی۔ چوہدری